فرماتا ہے فی الناس کما ینفی الکیر خبث الحدید، فرمو کہ مدینہ چو لوکن صاف کرا یہ پوٹن کہ خارس بوٹ چھ شسرک زنگ صاف کرا ات اندر چھ پت کہ معنی یم زن مزید احادیث مبارکہ ستن چھ واضح گسا اکھ معنی چھ ات اندر یہ کہ چھ لوکن ہند گناہ چھلان گناہ زالان گناہ صاف کران رب یا جماعت است کر ساری گناہ دور اس ساری دن ہندن گناہن کر اس مغفرت سانن والدین انت کر مغفرت بیاک مطلب چھو کی چھو لوکن منتخب کرت ساران ام بچو شریرن نبر کڑان تو رتن چھو پانا سندر جائی دیوان جو زن مزید حدیث مبارکو سے جت وضاحت گئی سی وانی آوات حدیث شریف اس اندر امیر تو بی قریت تاکل القرا بہسا آس تمی بستی ہوند حکم دن یا زن بستی ان چھ کھاوان علماء اکرام کو رات حدیث شریف اس تشریف فرموکتی نبی مطلب گو یہ شہر چھو غالب باقی شہر چھو مغلوب یہ شہر چھو حاوی باقین شہرن بیٹھ یہ شہر چھو ساری خود بور نمائیان شہر باقی شہر چھن آت مقابل اس گنزراون لائے آت کود کرن تیم برابری امی خود افضل آسن چھن دلیلی مسلمان سن حکنی عقید ایزاہ ایسید کہ ام خود کیا آسی کام بلکہ میں پیوید نسن زمنان یاد یہ سن تفاضل چھو مکہ سے مدینہ درمیان کہ مکہ چھا افضل کن مدینہ ام پت کور علماء کرامو واریا ات پیٹھن بحث و تمہیس علمی دلیلن جس بنیاد اس پر لاس اس نچوڑ ہے تیم درائی اہل حق علماء تتندر فرمو تیمو کہ اگر ہر من کرو مقابل تل چھو حرم مکہ افضل تکیہ زیتات اندر چھو کعبت اللہ اگر شہرن کرو مقابل تل چھو مدینہ طیبہ افضل اس لئے اس امی اعتبار وچھو یہ گئی سے اس امی انداز اعتقاد آسن کہ شہرن اندر چھو ساری خود شہر افضل مدینہ طیبہ یہ گوئی چھو باقین شہرن کھاوان یعنی تیمن پیٹ غالب یوان اتی چھن باقین شہرن پتے حیثیت کان روزا مجھے بدل دلیل کہ اس بنو پرہت کان علاق وان شریف شریف بناوان بناوان بنو استیم اشرف مگر مدینہ حسن اس بزبان قال و حال مدینہ شریف تی سمجھان رب کرن ایسی معاف یم جہالت بے کرن دور ایسی مسلمانن نشم جہالت وہ بحثی تھی شہر یلی اے چی اے مسلمانا ایم پرمو چکلیم محمد الرسول یل چی ونوی تلسا شہرن ہون فہرست دی چنیش گیسا آسون عظمت اسمان گوڑنی کس نمرس پیٹ مدینہ طیبا چو غالب ایت عظمت کس غلبس کن کر اشار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مزید آئی تشریحات کرنا مگر ساری خود نمائی تشریح چاہیے